میار آئی ہمیش کہ سجیں دنیا ءِ دزانی چم بلوچ ءِ مال و مڈی ءَ سک باں۔ تیوگیں دنیا ءِ دزانی چم بلوچ ءِ مال و مڈی ءَ سکاں، بلوچستان ءَ سکاں۔ بلے ما یک گپے گوشگ لوٹیں کہ بلوچستان بلوچ ءِ ماتی سرڈگارے، بلوچ ءِ ہر بچ وتی سرا دنت، بلے وتی سرزمین ءَ نہ دنت۔ اے سرزمین خدا ءِ بخشاتگیں زمینے۔ اے سرزمین ءِ سرا بلوچ 9000، 10000 سال زند گوازینگیں۔ اے ملک ءِ امن ما ہر وہدا گوشتا، مرچی پدا گوشاں، تئی ملک ءَ چہ منی پت ءِ عمر مستریں بلوچ ادا 2000 سال آباد۔ دھوبی گھاٹ ءِ یک دھوبی ءَ پیری چی وفاقی وزیر ءَ بیانے داتا۔ شکل ءَ یوں بچار دوسے گا گوشے دھوبی ءَ۔ کہ گوادر کسی پت ءِ نہیں، تو راست گوشے۔ گوادر کسی پت ءِ نہیں، گوادر بلوچ ءِ نہیں، بلوچ ءِ نہیں، بلوچ ءِ نہیں۔ گوادر بلوچ ءِ بیتا، گوادر بلوچ ءِ نہیں، گوادر بلوچ سرزمین ءِ کسیں رستگیں، کسیں شیرزالیں جنکیں گوادر۔ گوادر کسا بخشایگ نہ بیت۔ تو مارا جنے، مارا کشے، کشے کسے آہا اوں مکنے۔ مرچی اے احتجاج ادا نہ بیگیں، تیوگیں بلوچستان ءَ بیگیں۔ اس ریاست ءَ من گوشگ لوٹاں، تو گوشے ما مہرنگ قید کتا، تو گوشے ما بیبو قید کتا، تو گوشے ما اے شیرزال قید کتگاں۔ من گوشاں مرچی ہر یک گوانزگی ءَ یک چکے کسیں یعنی چکے پیدا بی یک لوگی ءَ، آئی ءِ نام مہرنگ بی، پہلگ بی، آئی ءِ نام بیبو بی۔ مرچی بلوچ قوم ءِ تہا درستاں چہ زیادہ اگہ یک نامے لوگاں زیرگ بیت، تیوگیں بلوچ قوم ءِ توکا مہرنگیں، مہرنگیں۔ مہرنگ ءَ ترا شکست داتا۔ اے جہد ءَ، اے جہد ءَ، اے شیرزالانی جہد ءَ تیوگیں بلوچ تفاقی آرتا، اتفاق کتا۔ و آیانی لوٹ ہمے بیتا کہ بلوچ یک جاگہ بہ بی، بلوچ وتی تقسیم ءَ یل بداں، بلوچ بہر و بانگ مہ بی، بلوچ سیاسی فرقہ پرستی ءَ یل بداں، بلوچ کستیں فرقہ پرستی آ سیاسی بہ بی، آ مذہبی بہ بی، آ زبان ءِ بہ بی، درستاں یل بداں، یک گپے سرا یک بہ بی، یک نعرہ بجاں، یکیں، یکیں بلوچ یکیں، یکیں، یکیں بلوچ یکیں۔ اے نعرہ ءِ سرا اگاں تو تفاق بیتے، ترا کس شکست دات نہ کن، ترا کس پروش دات نہ کن۔ اگاں منتشر بیتے تو پروش دئیگ بئے۔ مرچی ما حیران آں۔ اے جمہوری احتجاج بیگیں، شل گونا، تفنگ گونا، ٹوپ گونا۔ اڑے شما اینی دندہ کہ خوف ما دیاں، ترس دیاں۔ او زکی روچا مئے ورنائے صحافی گوادر توارے واجہ جاوید مولا بخش ءَ دھمکی دئیگ بیتا، کوش ءَ۔ من گوشاں لعنت ہما دھمکی دیوکیں پت پلارا۔ جاوید ءِ میار چی ایں؟ جاوید ءِ میار ہمش ایں کہ اے دورا، زرد صحافت ءِ اے دورا، جانبداری ءِ اے دورا، آ راستیں گپاں مخلوق ءِ دیما کاری، آ حق ءِ گپاں دیما کاری۔ پمے خاطرا تو آئی ءَ دھمکی دے کہ ما کفن نہ دیاں، تو اے دھمکی ءَ کیا دئیگ ئے؟ ہما راج ءَ دئیگ ئے کہ آئی ءِ لوگ ءَ ہر روچ جنازہ درآیگ ئے، ہر روچ کفن درآیگ ئے۔ اے چیز ءَ فراموش نہ کن۔ عوام ءِ، قوم ءِ شکست ءِ گرانیں۔ ما گوشاں تاریخ ءَ اولی رندیں، ہسٹری ءَ اولی رندیں، راج دفتر ءَ اولی رندیں کہ بلوچ اے وڑا ہزاروں سالا چہ رند کہ یک بیتا، آ کسے مہرنگ و آئی ءِ کسے شیرزالیں ہمراہانی کسے جہد بیتا۔ مرچی آیاں ایشیا ءِ تہا، ایشیا ءِ 12 کروڑ، 13 کروڑ مردم کہ بلوچ کسے پدا زندگ کتا و تفاق کتگا۔ مرچی دنیا ءِ ہر جاگہ کہ بلوچ نشتا وتا بلوچ گوشگیں، قبائلیتاں چہ در اتکا، درستاں چہ در اتکا۔ ما یک رندے پدا شمارا گوشاں، تپاک بہ بیتاں۔ مستریں چیز تپاکی ایں۔ او کسے گوشی ما جہدا کسے مہرنگ جہدا دیما براں، گڑا مہرنگ جہد بلوچ یکجہتی جہد بیتا، بلوچ تپاکی جہد بیتا، بلوچ تقسیم جہد نہ بیتا۔ مارا ترسینگ کوشش کناں، مارا خوف زدہ کنگ کوشش کناں۔ ترسی مردم چیا چے؟ ترسی مردم مرکا چے۔ مارا بگوشے، اے گوہار کہ نشتگاں، چنچو کہ برات انگی بیگواہ انت، چنچو کہ کماش بیگواہ انت، چنچو مست شدہ لاش تو دور داتا، نی چیا چے مارا ترسینے؟ پچ کپتا پہ مارا چے؟ چے پچ کپتا کہ تو ترسینے مارا؟ چے پچ کپتا تو مارا بیم دے؟ چے پچ کپتا تو مارا ترس دے؟ احتجاج بھی مارا حق نے، احتجاج بھی مارا حق نے۔ مستونگا کہ احتجاج بیگے سردار اختر جان مینگل سربراہیا، تو آئی راہ کسے ڈنگر جتا۔ او چار چلولیں وزیر نادینتا، اشان کئے پجاکاری دوسائیں کنن۔ اشان کئے پجاکاری۔ من ہمیں علی محمد، علی محمد، علی احمد، بارے کئے کسی پجا ناری، کئی باگے کسی پٹاگے۔ علی احمد جتک۔ اے اشیا من گوشاں، تو اگاں بلوچی بچی ئے، سریاب ءَ تر و پیش دار، روڈ ءَ تر، دگہ زام مجن۔ تو تر و پیش دار، تئی اوقات ہی نہیں کہ جہد کنوکیں مردماں بگوشے۔ من یک رندے پدا گوشاں، نماز ہم ٹیمے، من پہلی لوٹاں۔ تپاکی و یکجہتی، اشیا چہ دگہ مستریں چیز پہ بلوچاں نیستیں۔ بلوچ سرزمین، بلوچستان شمیگیں، بلوچانیگیں۔ و ہما وہدی شما وتی حقا موقع کہ شما تپاک کرے۔